السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کنے حاضر تھئے ہیں، سݨسو۔ شاکر صاحب فرمیندن سئیں کہ ہے، ڳئی نکل زمین ہے پیراں توں، بے درد سڄݨ اے کیا کیتے؟ ڳئی نکل زمین ہے پیراں توں، بے درد سڄݨ اے کیا کیتے؟ میݙے سکھ دی ٻیڑی ٻوڑ ݙتو، لڳوں آپ پتݨ اے کیا کیتے؟ میکوں نندر وچالے چھوڑ سڄݨ، گھدو کیچ دی مݨ اے کیا کیتے؟ رلے دھوڑ مٹی دے وچ شاکر، میݙا ݙاج ݙیکھݨ اے کیا کیتے؟ رلے دھوڑ مٹی دے وچ شاکر، میݙا ݙاج ݙیکھݨ اے کیا کیتے؟ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں، سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔